السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ خیریت ہے؟ ماشاءاللہ، اڄ سردار صاحب دی سڄݨ لوک دعوت ہے تے انہیں دے اساں ٻہوں سارے مشکور ہیں، اپݨے دوستیں نال، رشتہ داریں دے نال، تے ساݙے کولوں آئن، ساݙا ٻہوں سارا شرف حاصل ہے، اساں قابل احترام ہیں ساݙے واسطے۔ اساں دل دی گہرائیں دے نال شکریہ ادا کریندے پئے سردار اکرم خان جانے صاحب دا، سردار امان اللہ خان دا، سردار لالو خان دا، باقی سارے جیڑھے انہاں دے کٹھے دوست ہن، سردار خرم خان دا، سارے دوستیں دی مہربانی ہے۔ تے ساکوں اتنا عزت ݙتی نے، انہاں دے پیار محبت ہے، اساں تہہ دل سے شکریہ ادا کریندے ہیں۔ ہݨ سردار اکرم خان کیویں تھوڑا جیہا انٹرویو گھنسوں، ساݙے کول آئے، انہاں دی مہربانی ہے، کمال محبت ہے، ٻہوں مہربانی ہے سردار صاحب۔ ہݨ دے ٻہوں مہربانی۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تے میں اللہ رب العزت پاک ذات دا شکر ادا کرنا کہ میں گناہگار آدمی کوں اللہ تعالیٰ نے اپݨی بارگاہ اچ بلاوا ݙتے۔ ماشاءاللہ۔ عمرہ پاک وی ہو ڳئے، اللہ تعالیٰ قبولیت کرے۔ آمین، آمین۔ اور اللہ تعالیٰ ہر مسلمان کوں اے سعادت نصیب کرے۔ آمین۔ اور ہر ذی شعور کوں اللہ تعالیٰ اتھاں آوݨ دی توفیق ݙیوے۔ آمین۔ اللہ دا اپݨا گھر ہے، اللہ دا نظام ہے۔ ساݙے علاقے دے کافی لوگ اتھاں آ کے رزق دی تلاش کریندے پئن اور عزت داری نال رزق حاصل کریندے پئن۔ اتھوں the government وی بالکل قاعدے قانون دی پابند ہے، لا اینڈ آرڈر دی وی پابندی ہے۔ ݙوجھے نمبر تے حاجی محبوب صاحب ساݙے علاقے دے سماجی کارکن ہن، شریف آدمی ہن، عزت دار ہن۔ ہر آوݨ والے عزت دار، شریف، غریب دی برابر نگاہ نال عزت کریندن۔ اللہ تعالیٰ انہیں دے رزق اچ اضافہ کرے۔ آمین۔ اللہ تعالیٰ انہیں دے دسترخوان دی مزید توسیع کرے۔ آمین۔ اور اتھاں ہوندن یا ساݙے علاقے چ اپݨے گھر ہوندن، انہیں دا دسترخوان وسیع ہے اور انہیں کوں ہر بندے دے نال انسانیت دے نال پیار ہے، او غریب ہے یا امیر ہے۔ جتھاں انہیں دی پھر پمدی ہے، ہر انسان دی مدد وی کریندن۔ اور خاص کر جھگڑے فساد جتنی لوگ ہن، انہیں دی کوشش ہر وقت ہوندی ہے۔ انہیں دی کوشش کوں اللہ تعالیٰ ضائع نہ کرے۔ اللہ تعالیٰ انکوں ہر جاہ تے کامیاب رکھے۔ انہیں کوشش ہوندی ہے، ہر دوست کوں آہدے بھئی اے فیصلے کرو۔ تے اڄ انہیں ساکوں دعوت ݙتی ہے۔ میݙے بھتیجا امان اللہ خان میݙی برادری دے محترم ہن، نال حاجی لالو خان میݙے برادری دے کافی دوست، خرم خان سانگی، اساں کافی دوست آئے ہیں۔ انہیں دے دسترخوان اتے اللہ تعالیٰ نے انہیں کوں رزق ݙتے اور انہیں ساݙی بڑھ چڑھ کے خدمت کیتی ہے۔ اللہ تعالیٰ انہیں دے رزق وچ اضافہ کرے۔ اللہ تعالیٰ ساݙے ملک پاکستان دی خیر کرے۔ اللہ تعالیٰ ساݙے پاکستان دے اتھاں رہݨ والے سارے دوستیں کوں کامیاب تے کامران رکھے۔ اللہ ساݙے ملک دے اتے قانون دی حکمرانی قائم کرے۔ میں بدکار گناہگار دی دعا اللہ تعالیٰ قبول کرے۔ ٻہوں شکریہ حاجی صاحب، ٻہوں شکریہ۔ السلام علیکم۔ ہمدرد ہے یاراں دا، تابعدار ہے یاراں دا، محبوب خان لنگاہ، لوکو یار ہے یاراں دا۔ ہمدرد ہے یاراں دا، تابعدار ہے یاراں دا، محبوب خان لنگاہ، لوکو یار ہے یاراں دا۔ ہمدرد ہے یاراں دا۔ باقی ٻیٹھے رہو، آ 10۔ بڑا سوہݨا ٻولدا ہے، اے مزاج فقیرانہ، مضبوط رکھیندا ہے ہر نال یارانہ۔ بڑا سوہݨا ٻولدا ہے، اے مزاج فقیرانہ، مضبوط رکھیندا ہے ہر نال یارانہ۔ ہمدرد ہے یاراں دا، درد ہے یاراں دا۔ خان توں عرب تک نہیں شک سرداری تے، جڳ ماݨ کریندا ہے محبوب دی یاری تے۔ جی خان توں عرب تک نہیں شک سرداری تے، جڳ ماݨ کریندا ہے محبوب دی یاری تے۔ ہمدرد ہے یاراں دا، تابعدار ہے یاراں دا، محبوب خان لنگاہ، لوکو یار ہے یاراں دا۔ ہمدرد ہے یاراں دا، تابعدار ہے یاراں دا، محبوب خان لنگاہ، لوکو یار ہے یاراں دا۔ ہمدرد ہے یاراں دا۔ جی خان دا پتر ہے، انصاف کریندا ہے۔ جتھے سݨے کوئی رولا، صلح ونڄ کرویندا ہے۔ جی خان دا پتر ہے، انصاف کریندا ہے۔ جتھے سݨے کوئی رولا، صلح ونڄ کرویندا ہے۔ ہمدرد ہے یاراں دا، تابعدار ہے یاراں دا، محبوب خان لنگاہ، لوکو یار ہے یاراں دا۔ ہمدرد ہے یاراں دا، تابعدار ہے یاراں دا، محبوب خان لنگاہ۔ جی خان توں عرب تک نہیں شک سرداری تے، جڳ ماݨ کریندا ہے محبوب دی یاری تے۔ جی خان توں عرب تک نہیں شک سرداری تے، جڳ ماݨ کریندا ہے محبوب دی یاری تے۔ ہمدرد ہے یاراں دا، تابعدار ہے یاراں دا، محبوب خان لنگاہ، لوکو یار ہے یاراں دا۔ ہمدرد ہے یاراں دا، تابعدار ہے یاراں دا، محبوب خان لنگاہ، لوکو یار ہے یاراں دا۔ ہمدرد ہے یاراں دا۔ جی خان دا پتر ہے، انصاف کریندا ہے۔ جتھے سݨے کوئی رولا، صلح ونڄ کرویندا ہے۔ جی خان دا پتر ہے، انصاف ویندا ہے۔ جتھے سݨے کوئی رولا،